هایدی اؤتور، به بورادا نییه، به باشیوا دولان، به خبر وئره‌یدین، من اؤزوم گله‌یدیم دالینیزدان دا. ائیواه، شرمنده اولموشام محضرینیزدن. بس سیز اؤزونوز گلدینیز، مشدی اسماعیل بی گلمه‌دی دالینیزدان. بویورون تمنا ائدیرم، بویور، چوخ باغیشلایین، هایدی اؤتور، هایدی اؤتور، بویورون. بویورون تمنا ائدیرم، بویورون، خواهش ائدیرم. بویورون. هایدی اؤتور، شرمنده. چوخ عذر ایسته‌ییرم خدمتینیزدن. من والله بیلمیرم ده نه دئیم بیله‌زه. واقعاً اوتاندیم با. اؤزوم با، بئله بیلمیرم ده نه دئیم. اوتاندیم اصلاً سیزی بورادا اؤزوم گؤردوم. اَیلشین تمنا ائدیرم. بویورونوز، یا الله. یا الله، یا الله. بلی. هایدی اؤتور، به. خواهش ائدیرم. راحت گلدینیز؟ بلی، لاپ راحت گلمیشم. الحمدلله، الحمدلله. من دونندن مشدی اسماعیله تاپشیرمیشام کی، آ مشدی اسماعیل، هایدی اؤتور، نوروزو سحر اول پروازیندان یئتیشه‌جکدی. بلی. سریع‌السیر گئدین دالیسیجان. بیلمیرم، احتمالاً بیر دنه اتفاق گلیبدی قاباغا، وگرنه مشدی اسماعیل اصلاً بو جور ایشلردن گؤرمزدی. حتماً گلردی دالیزجان. بلی. به هر حال، من شرمنده اولموشام محضرینیزده. شرمنده اولموشام. چوخ گذشت ائله‌یین. قوربان اولوم. چوخ عذر ایسته‌ییرم خدمتینیزدن. خواهش ائدیرم. هایدی اؤتور، اتاقین وضعیتین زادین به هر حال نه جوردور، یاخشیدیر؟ چوخ گؤزلدیر، سیزه ده یاخشی. ارادتمندم. عرض ائدیم خدمتینیزه کی، هایدی اؤتور. بلی. بیز بو اتاق مشاوره‌نی دایره ائله‌یندن بو یانا اکثر جاوانلار کی، مشکل ازدواجلاری واردی، آغا، مراجعه ائله‌ییرلر بورا. بلی. بنده‌یله صحبت ائله‌ییرلر. باور بویورون، هامیسی، الحمدلله رب العالمین، رضایتمندی کاملله بورانی ترک ائدیرلر. به، به، به. هایدی اؤتور، واقعاً مشکل ازدواجی الان بیر دنه بؤیوک معضله تبدیل اولوبدور. او جور. یعنی، بو خانواده‌لر بئله چوخ چتین توتورلار ازدواجی. بلی. ایندی بو دقیقه بیر دنه جاوان تاپیلا گله بنده‌نین اؤزونون سویه‌سینه ائلچیلیغا. من گؤرم کی، بو جاوانین اصلاً ایشی یوخدور، شغلو یوخدور. اصلاً، به قول دئیرلر کی، سرمایه‌سی یوخدور. ولی سالم جاواندیر و ایشله‌ییب اؤزونه بیر زندگانلیق باش باغلایا بیله‌جکدیر. بنده اؤزوم قیزیمین ازدواجی ایله بونونلا موافقت ائلرم. احسن، احسن. خواهش ائدیرم. یعنی، واقعیت امر بودور کی، آقای دکتر نوروزی. بلی. من بیلمیرم گرک نمنه عرض ائله‌یم. حالت واقعیتده بیز... متشکرم. بلی. سلام آقای دکتر. سلام علیکم. دکتر، وقت حضرتعالی بخیر. سلامت اولاسیز. کیف احوال یاخشی ان‌شاءالله. من ایکی-اوچ دنه انتقادیم وار. نمنه‌دن؟ جنابیندان. یورولمایاسان. اول انرژیک. بیر یئتیشدیک، بیر دئیک سلام. علیکم السلام. یئتیشدیک بیر-بیریمیزه، بیر دئیک یورولمایاسان. یورولمایاسان. کیف احوال، سلام. یارانچیلیق یوخدور. سونرا گلایه‌میزی سونرا باشلایاق. بلی، باشلایاق. بعضی آدام هئچ سلام وئرمه‌میش گلایه ائله‌ییر، بو یاخچیلیغی یوخ. من ده اؤزوم پسند ائله‌میرم بو سبکی. بلی. دکتر جان. هه، نمنه ائدیرسن؟ بو کوکو نمنه کوکوسودور؟ کوکو؟ هم ده کوکو. آها، ایی، منظورون ایی‌دیر. بلی ده. بلی. قشنگ کوکودور. یاخچیدیر، آدامین داماغینی آچیر. بلی. نمنه‌دیر بو؟ جناب آقای دکتر نوروزی، تورکیه‌ده. من ازم، برندی نه‌دیر؟ بلی، سن‌سیرو. نمنه‌نین سیرو؟ هئچ زاد. سن‌سیرو؟ نمنه‌نین سیرو؟ عزیزیم من، سن‌سیرو. سن‌سیرو؟ بلی، بویوردونوز، بیر یعنی من سیرو؟ آقای محترم. سن دئییرسن سن سیرو، من نییه سیرو؟ سن اؤزون سیرو دا. ائله من اؤزوم سیرو، سن سیرو من وورموشام. اهو! بلی، بلی. نه شیرینم، الله. بلی. من دئدیم، من نه دئییرسن؟ سن سیرو. سن سیرو. سن سیرو. بلی، مارکادیر. دکتر، من هله مارک چوخ گؤزلدیر. بیر دنه ده من آلاسان، یاریم دنه. آقای دکتر نوروزی من سنه بیر دنه ویزا درج ائله‌ییم. بلی. آقای دکتر نوروزی تورکیه‌دن گلدی. بلی. من سنه بیر دنه بیر سؤز دئییم. بلی. رحمتلیگین بالاسی، دکتر مملکتسن. بلی. منه دئییبسن، گئت فرودگاهدان قوناق گؤتور، گتیر. بلی. حداقل بیر دنه پول وئر، من ماشین توتوم، آژانس. VIP ماشین توتموروق، آژانس. حداقل دئنه گل، میندیره‌جه‌یم دؤکتورو پیسریمه. من ایندی گئدیم فرودگاها، دؤکتورو میندیریم پیسریمه گلیم. بو جیققیلی اوشاق کیمدیر؟ اللرین آغری باسیر، همان آقای دکتر نوروزی کی تشریف آپاراجاقدینیز، گتیره‌سینیز، اؤزلری تشریف گتیریبلر. کیم؟ بو اوشاق کیمدیر؟ آقای دکتر نوروزی. جیققیش اوشاقدیر. اوشاق دا، دؤکتور. دؤکتوردور. بلی. بو نارین دؤکتوردور. بلی، دؤکتور. بو جیققیلی ها. آغا، پیس زاد اوره‌یینه گلر. دؤکتور نوروزی اودور. بو دؤکتوردور. بلی، دؤکتور. بو جینقیلی. ها، دؤکتوردور. من اؤلومه. بلی، بلی. سلام علیکم. ای وای، سلام آقای دؤکتور، دوشمه‌یین ها، قونانماسیز. چشم. دؤکتور، دوشسن یئره یاریم ساعاتدا سنین ایسقالین چکر. چشم. باشیوا دولانیم، چوخ گؤزل. خوشا به سعادت ما. یاخشیسیز، آقای دکتر؟ خوش گلیبسیز. سلامت. بو کوکونو بو گتیریبدی، ها؟ بلی، بلی. ادکلن‌لا محبت ائله‌ییب. سن‌سیرو. بلی، سن‌سیرو. ادکلن. بلی، ادکلن. اوکی. چوخ گؤزل، خوش گلیبسیز. Evet، merhaba، nasılsın efendim؟ İyiyim. آقا دا او تورکیه‌لی‌دیر کی، او تورکیه‌یه تشریف آپارمیشدی، مسافرته گئتمیشدیلر. بو بشر بورالی‌دیر. بلی. خوش گلیبسن، آی دؤکتور، خوشا به سعادت شما. بو کیشی ایله سن دوستسان؟ اوستادیمیز، عزیزیمیزدیر، آی دؤکتور. تبریک عرض ائدیرم. قوربانام. بیر قدری بزرگوار. 11 ایلدیر من بونون مطبیندن بونا شماره وئریرم. 11 ایلین ایچینده بیر فضای صمیمی یارالدیب بورادا. من بیلمه‌دیم بو 11 ایل 11 دقیقه کئچدی یا 11 ثانیه. اولجه بونا ایشه یازیلاندا باخدیم قیافه‌سینه، دئدیم: «پروردگاریم، بونون قیافه‌سینی بیر تون باللا اوتماق اولماز.» سونرا گؤردوم، بابا، یاخشی آدامدیر. آدام گرک بیرینین قیافه‌سی ایله قضاوت ائله‌مه‌یه، یاخشیلیغی یوخ. ائله بزرگواردی. اولدن شوخلوق فضاسی ایله ائله فضانی گؤزللندیریب. آمما اسماعیل منیم همکاریمدیر. دؤکتورله من اول گوندن شوخلوق. دؤکتور، باخ، بورادا، دؤکتور، دؤکتور. دؤکتورله، باخ، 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 دؤکتور، پوست، دؤکتور، دؤکتور. ائله‌مه. دؤکتور، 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 دؤکتور. ائله‌مه. هله سنین اؤزونله 20 دقیقه سونرا ائله صمیمی‌لشه‌جک، پپی‌لشک. باخ بورا. دؤکتور، باخ، بو دؤکتور اوندان دا کیفیتلی‌دیر. باخ بورا. آقا. باخ بورا. آقا، پیس زاد. دؤکتور، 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 دؤکتور. شوخلوق ائله‌ییرلر ها. دؤکتور، بونلاردیر خاطر اولاجاق. آقا، آقا، آقا مشی اسماعیل، آقا مشی اسماعیل. اوزان، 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 دیقیرلادیم، ووروم گئتسین. دؤکتور، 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 دؤکتور. آقا. دؤکتور، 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 دؤکتور. آقا، دؤکتور، آقا، دؤکتور، دؤکتور، آقا، بیر دقیقه، آقا، من، آقا، بیر دقیقه، گل بو طرفه، بابا. ائیواه. دؤکتور، عذر ایسته‌ییرم من. شرمنده‌یم من سنینن. آی دؤکتور، من شرمنده‌یم. دؤکتور، دؤکتور، دؤکتور. آی دؤکتور، شرمنده‌یم. آی دؤکتور. دؤکتورلرین ایکیسی ده متلاشی اولدو. آقا، بیر دقیقه دایان. بونلاردیر خاطر اولاجاق، آقا. بونلاردیر یاددان چیخمایاجاق. آی دؤکتور، بونلاردیر آی دؤکتور، ذهنلرده قالاجاق. آقا، بودور، آقا، بیر دقیقه دایان، گؤر نه دئییرسن. بونلار خاطره‌دیر، بونلاردیر ذهنیدن چیخماز. من شرمنده‌یم. چوخ عذر ایسته‌ییرم، آی دؤکتور. اوزاق یولدان تشریف گتیرمیسینیز. یوخ، بیر داها کیم قوناق گلمیشدی. سوکوته ایله ووردوم، گئتدی گیردی آشپزخانایا. مشی اسماعیل آبی، عجب خاطره اولدو بیزه. بلی. گؤتور، من اؤلوم، حلال ائله. خواهش ائدیرم. خواهش ائدیرم، بابا. آقا، بیر دقیقه. من اؤلوم، حلال ائله. خواهش ائدیرم. اوزاق یولدان گلیب، پیس زاد. قلبینه گلر، سنه ایکی دنه آز وورموشام. آپار بغل اوتاقدا استراحت ائله‌سین. آ، سیز ایکی دنه، من ایکی دنه مشاوره ائله‌یینجه بیر آز استراحت بویورون، گلم من سیزه. سیزه مزاحم اولمایام. چوخ شرمنده‌یم. باغیشلایین، آی دؤکتور. اجازه وئرسین، مزاحم اولمایاق، خواهش ائدیرم. دؤکتور، یورولوبسان، هول وئریم، گئت بئله. یوخ، خواهش ائدیرم. دؤکتور، اورا اوتاق VIP-دیر، باخ. گاردینی سال آلتیوا، یات. او ساری دمپایی‌لاری قویما، قیرمیزیلار، هه، اونلار ائشیگه چیخیریق. گاردینی چک. دؤکتور، سنین نه اویونون وار، چیخارت. بابا، اونو سن اولین باردی گؤرموسن، هئچ تانیمیسان کیمدیر، هاردان گلیب، نئینیر؟ اوندان شوخلوق ائلرلر. دؤکتور، قربانی دم هجله دا، ائله ده. صاباح ساخلاسام، صاباحا دا شوخلوق ائله‌مک اولماز. هئچ او صاباحا قالار. سن ائله ائله‌دین کی، ایندی اورادان اوزویوب گئدر ده. باخ کی، گلن واردی، بویور گلسین. دؤکتور، هره‌دن 17 آلیرام ها. 17 نییه به؟ 17 مین آلیرام دفترچه ایله ده. 17، بیز 15 آلاجاغیق آخی. 6 آی آتیرام بو اله نوبه‌سی. یاخشی. من دفترچه‌نی ائله بیر جور ائله‌میشم، آمما دئییب 6 آیا واخت وئریریک. گئت بابا، چیخار، بیز دفترچه‌یه باخمیریق کی. دفترچه ده جیریلسین دا. تئز ده گلسین. مریض شماره 1. سلام، آقای دؤکتور. به به، سلام، سلام. حال شریف، سلامتسیز، جوان عزیز. ان‌شاءالله. خواهش ائدیرم، بویورون تا من ائدیم. یا الله. یا الله. چوخ محبت بویورموسونوز. الله ساغ اولون. یاخشیسینیز، خوش گلمیسینیز. ساغ اولون، ممنونم. خدمتینیزده‌یم. جوان. بلی. گل بورا، جوان ناکام. آدام بیر یانا وارد اولاندا سلام، تک سلامدیر، هه؟ من آقا دؤکتورو گؤردوم، گذشت ائله‌یه‌سیز. آدام دئییر، «سلام علیکم جمیعاً.» بلی. کل‌قروفون نه ایسه؟ عمیمدیر. عمی. آفرین. بو باباوین آدی؟ یوسف. باباوین آدی نه؟ یوسف. آدام باباسینین آدینین اولینه بیر دنه آقا قویسا ضرری یوخ. چشم. ائله نسبتاً اینجیدیر. بورنوم ایشدن چیخدی. اولسون، آغزیملا نفس چکیم. نمنه؟ چشم. بابانین آدی نه‌دیر؟ یوسف. یوسف. سحردن آخشاما بابا زحمت چکیر، چؤرک قازانیر. آدی یوسفدور. آدام دئیر، «آقا یوسف، آقا، آقا، آقا.» حتی چوخ آغا، بئش-آلتی دانا آغا. چشم. چشم، آفرین. اوشاق تا چشمی دئییر، گؤزده‌دیر. او زامان کی چشمی قویدو یئره، گؤزدن دوشر. چشم. فقط چشمی دئدن. چشم. دده-ننه‌ن سندن ناراضی‌دیر. چشم. آدام چؤرک تاپماز. چشم. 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 اوشاغین وظیفه‌سی چشمدیر. چشم. نه دئیه‌جکسن؟ چشم. چشم. بعضی زامان چشمین اؤزو کؤتک گتیرر. چشم. چشم. چشم با کارایی. بلی. گئت. آ دؤکتور، وورورلار. ای وای، ای وای، او کلمه‌نی آغزیوا گتیرمه ها. بورادا وورماق یوخدور. بورا دفتر مشاوره‌ی روانی‌دیر. به خاطر بو کی سیز آماده اولاسینیز، آمش اسماعیل بنده‌نین همکاری‌دیر، سیزه خدمات ارائه ائله‌ییرلر. خوب، بویورورسونوز، مشکلینیز نمنه‌دیر؟ آی دؤکتور، دونن تلویزیوندا برنامه‌زه باخیردیم. بلی، بلی، بلی. بلی، چوخ آموزنده ایدی. الهی به امید. آی وای. ده نه آموزنده‌سی؟ بیر دقیقه دایان گؤروم آخی، نییه بئله ائله‌ییرسن؟ سن باخ بورا، قورباغا کیمی گؤرون آتیلیر. برنامه آموزنده ایدی، سنه اثر قویدو. آمش اسماعیل، دایان گؤروم بابا. برنامه اثر قویسا سنه، بیر دقیقه دایان. دده-ننه‌ن سندن راضی. آغا، دؤکتور، چیخاریرام الدن چیخ قاباغینا. آغا، بیر دقیقه، بیر دایان گؤروم. الدن چیخ قاباغینا. آغا، دایان گؤروم، نییه بئله ائله‌ییرسن آخی؟ دؤکتور، سن او دورا جنابی تانیمیسان. کیمدیر مگر؟ دونن او بیلیرسن نئینه‌ییب؟ نئینه‌ییب؟ ننه‌سینین حامام پولوسونو اوغورلاییب. آغا، بیر دقیقه دایان اولسون. قوی بیر من بیر دانیشیم، گؤروم مشکل نمنه‌دیر. اگر خدمات ارائه ائله‌مه‌لی اولسا، من دئیه‌رم، سن خدمات ارائه ائله‌سن. دقیقه دایان آغا دا. ایلشین زحمت. آماده اولدونوز؟ بلی، آی دؤکتور. ان‌شاءالله کی یاخشی‌دیر، روانینیز آماده‌دیر. بلی، بلی. خوب. بلی، بویوردونوز. آی دؤکتور، بیر دنه مشکلیم وار ایدی، گلمیشدیم راهنمالیق بویوراسینیز. بویورورسونوز، من خدمتینیزده‌یم. من دوزون سؤز ایستیردیم ازدواج ائله‌یم. به، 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 آفرین، بارک‌الله، بهترین تصمیم کی جوان توتا بیلر. فقط بو قضیه‌دیر. خوب، نئچه یاشینیز وار؟ 25 یاشیم وار، آی. به، به، بهترین سنی برای ازدواج. خوب، بو آرادا مشکل نمنه‌دیر؟ آی دؤکتور، قیزی وئرمه‌دیلر متأسفانه. نییه؟ ده قیزین خانواده‌سی مخالفت ائدر. آخی نمنه‌یه؟ ایشیم یوخ ایدی، آی دؤکتور، اونا. ایشینیز یوخ ایدی، اولسون، بلی. ان‌شاءالله ایش ده تاپاسان دا، داها. ماشینیمیز دا یوخ ایدی، آی دؤکتور. اولدن هامی‌نین ماشینی یوخدور کی، ایندی ده هامی پیاده گئدیر کی، بلی، بیر آز عؤمرو چوخالسین. ائویمیز ده یوخ ایدی، آی دؤکتور. آمما هامی‌نین اولدن ائوی وار. بونلار مشکل دئییللر کی. اساسی مشکل نمنه‌دیر؟ آی دؤکتور، اساسی مشکل اؤزوم ایدیم. اؤزون نمنه؟ بیزه دئییرلر چوخ یئکه‌سن. آغا، اونون ایرادی یوخدور، لاپ دا قشنگدیر. از قضا چوخ آدام حسرت چکیر، سنین کیمی قدلی اولسون. آی دؤکتور، اونا گؤره چوخ ناراحت اولدوم. بلی، بلی. او حده‌جن پیشرفت ائله‌میشدی کی، من ایستیردیم خودکشی ائله‌یم. خودکشی؟ بلی، بلی. الهی به امید تو. دؤکتور، چیخاریرام بو دورا جنابی توت. آغا، دا اؤتور. ندن آخی؟ باخ بورا، باخ بورا، باخ بورا، بورا، قوربان. آغا، بو جورله. ساخلا. جورله. آغا، جورله. ندن خودکشی؟ اؤلمک بیلیرسن نئچه‌دیر؟ اؤلونو بیلیرسن نئچه‌یه یویورلار؟ قبیر دؤکتور، بیلیرسن نئچه‌دیر؟ بلی، بلی، چتین. دیبلری دئمیرم، آمما برده بیر دنه تجاری قبیر آلاسان، بیلیرسن نئچه‌دیر؟ تجاری قبیر. بلی، کاربری تجاری، برده. خوب، بلی. اؤلونو بیلیرسن نئچه‌یه یویورلار؟ یوخ. من سیرا گون ایسته‌ییردیم اؤلم، آرواد دئییر، ال ساخلا، ساخلا گلن هفته. نه قند آلیبسان، نه شکر، نه دوز. اولان گل-گئت اولاجاق. ائله هامیسی بیر آپارسا دا کی، پول آت دالییا. دؤکتور، اؤلمه‌یی ساخلادیم سونرایا. یاخشی ائله‌میسن. نفر دوم، چاغیرین گلسین. مریض شماره‌ی 2. هئی! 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 پروردگارا، بو جورله‌نی اؤزون جورله‌سن ده. بو پاکستان چپیشین نییه یوللاییبسان؟ آغا. ده بو نه وضع اوزاسیدیر؟ وسط آهنگ فاز منفی نییه وئریرسن؟ هله نه اولدو وئری؟ باشدان او خوشلوغا باخ، داوانی قئیتریر. آی دؤکتور، نییه وورورلار؟ بیر دقیقه گل. داوانین تاپیلمایان واختیندا داوانی باش قئیتریر. آغا، بیر دقیقه بیر دایان گؤرک. آمش اسماعیل، آخی سن یئتیشمه‌میش. هامییا خدمات وئر. اوزله آچیلسین، ساخلایانمایاق. آغا، ایلشین تمنا ائدیرم. وورمایان ائش. عزیزیم، نه وورماغی، او کلمه‌نی نییه حفظ ائله‌میسین؟ وورماق دئییل، بونلار خدماتدیرلار کی، سیز آماده اولاسینیز. ایلشین تمنا ائدیرم. خدمات قبل از فروشدور. بلی، تمنا ائدیرم. بویورون، یا. بلی، آی دؤکتور. یاخشیسینیز ان‌شاءالله. چوخ ممنون. آی دؤکتور، عرض ائله‌ییم خدمتینیزه کی، بنده. نییه ائله ائلیسن؟ قورخورام، آی دؤکتور. نمنه‌دن؟ وورورلار. عرض ائله‌دیم او کلمه‌نی، بویورمایین، بورادا وورماق یوخدور. بلی، آی دؤکتور. بویور. عرض ائله‌ییم خدمتینیزه کی، بنده. نییه ائله ائلیسن؟ قورخورام، آی دؤکتور. عرض ائله‌دیم، ایشلری یوخدور. وورمازلار. وورماق یوخدور، اونلار خدمات ایدیلر، بلی. آی دؤکتور، عرض ائله‌ییم خدمتینیزه کی، بنده. نییه ائله ائلیسن؟ قورخورام، آی دؤکتور. عرض ائله‌دیم، ایشی یوخدور. عزیزلر، بو سوبای میلچک اؤزو دئییر کی، ائششک منی وور. ده سندن ایش آلان وار. سؤزووو دئ. وورمایالار. بویور. آی دؤکتور، عرض ائله‌ییم خدمتینیزه کی، بنده‌نین بیر دنه بؤیوک مشکلی وار. نمنه‌دیر مشکلی؟ چوخ بؤیوک مشکلدور. مثلا؟ بنده 32 فقره ازدواج ائله‌میشم. ده منیم 65 یاشیم وار، 32 فقره چک یازمامیشام. 32 فقره. خوب. بلی، بلی. هامیسی دا یئرینده پابرجادیر دا. خیر، آی دؤکتور. هئچ بیری باشا چاتماییب. آخیردا هامیسی طلاقا منجر اولوب. بلی. مشکل نمنه‌دیر بو آرادا؟ خانیملار بنده‌نین شغلی ایله مخالفدیرلر. نه کاره‌سیز؟ بنده خواننده‌یم. خواننده‌سیز؟ بلی، بلی، بلی. هنرمنددیر. ای وای، ای وای، سیز خواننده‌سیز؟ بلی. من ایندیه‌جن بیر دنه خواننده‌نی بو جور یاخیندان دیمدیکله‌مه‌میشدیم. قوربان کس، بیر ده سوسی مانکن‌سن سن. او فامیللردن. ای وای، بیر دنه بیزه اوخویا بیله‌سن؟ بلی. از قضا قشنگ پیشنهاددیر. اجازه وار. بو اثرلرینیزده بلکه مشکل وار. اؤز ساغلیغینیزا بیر داها ال چالین. عروس داماد ساغلیغینا، بدوارث و بی‌وارث ساغلیغینا. بدوارثه ال چالدیرارلار. گؤرورسن چالیرلار دا، توتوبدور. یوخ. ووکال، بای حامد قاراتان. آره، البته، الحق، حقمی. دی‌جی بهنام. دؤکتور، دؤکتور، من ناخوشام، یوخوما گلیر گونده دوشان. دؤکتور، دؤکتور، من ناخوشام، یوخوما گلیر گونده دوشان. حالیم خراب اولور، دؤکتور، یوخدور مندن حال سوروشان. بونون حالی خرابدیر، بونون حالین سوروشان یوخدور. دی‌جی حامد قاراتان. آره، البته، الحق، حقمی، چونکی گپلری 60 دفعه بنزه‌دی. بابا نامه. منی ابله الزه‌دی، البته، بنزه‌دی، زنزه‌دی. آقا، بسدیر، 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 بسدیر. البته، مرجان، مرجان. آی دؤکتور، تأثیر قویدو. کیمدیر؟ دؤکتور، دؤکتور، من ناخوشام، گئجه دده‌م توتموشدو دوشان. اونون وضعی بیر اوخوماق کی، مشی اسماعیلده بیر بئله تأثیر قویدو، گؤر خانیملاری نئینر. آخی البته، مرتبه، آقای محترم، یئکه کیشی، بو نه دادی وئریرسن؟ آی دؤکتور، امواج اثر قویور دا، آتی آتینا باغلاسان، آت اولماسا دا آتدیغینان چیخار. آقا، سندن بعد بیر دنه مثبت اثر گؤتور دا. آقا، من اونون هاراسیندان مثبت اثر گؤتوروم؟ آقا، من گؤردوم. بو مریض از جمله او مریضلردندیر کی، گرک سن معالجه ائله‌یه‌سن. گل بورا. آقا، گل اَیلش سن منله. وورمورلار، آی دؤکتور. آقا، بورادا وورماق یوخدور، سیزی فقط بورادا معالجه ائدیرم. خدماتدیر دا فقط. و راحت اولون، کاملاً ریلکس. نشراب دئییرسن؟ خیر، یئمیشیک ناهار. یاخشی. خلاصه، معده‌ن بوش اولماز. بوش. راحت اولون. شل ساخلا. شل ساخلا، اصلاً ترپشمه. دؤرد یئره بؤلدو. بلی. یک چهارم اوسته بو طرفده. فقط یئتیشدین ائوه، یئرینه بیر دنه یاش کرپیش قویاسان. سویوق. چشم. سویوق کرپیش. شل ساخلا، بیلمه‌یه‌جکسن کی. بیردن گؤره‌جکسن کی، بیلمیرسن. بو طرفدن نه تازا ووروبلار. ترسه ده من ائله وورورلار. گؤردون، مسیرده دورما. سیراغا گون بیر دنه ائله بیر جور ایشیم وار ایدی، سرعتی چوخالتدیم، اوچدوم. ایندی اوچاسان، ایش وئره‌سن، بورادا فضای بسته‌دیر. الهی به امید تو. اللرینیز آغریماسین، آی دؤکتور. بنده جورلندیم. خانیملار، منیم اؤزومله مشکل‌لر وار. شغلوم یوخدور. اللرینیز آغریماسین. اجازه‌نیزله. خدا حافظ. یئدیم آقا سانا. خوب، آقا اسماعیل، اللرین آغریماسین. آی دؤکتور، سن گئده‌جکسن سمینارا ها. سمینارین واختیدیر. یاخشی، مریض قبول ائله‌مه، تا من گلینجه. آی دؤکتور، اینترنتدن مطلب گؤتورموشم ها، پرینت آلدیم، اورادادیر. اللرین آغریماسین. والسلام. چتیندیر، هر ایش چتینلشیب اصلاً. یورولما، قارداش. سلام. سلام. علیکم السلام. دده‌مین دردی. دئمه‌میشم گلمه بورا. ائله یوخودان نه جور قالخیبسان، گلیبسن بورا؟ آخی آدام ائشیگه چیخاندا بیر ائشیک لباس گئیر. بو نمنه‌دیر گئییبسن؟ ائله یوخودان نه جور قالخیبسان، چیخیبسان، گلیبسن ائشیگه؟ یوخودان بئله قالخمامیشام آخی. نه جور قالخیبسان به؟ بو ائشیک لباسیدیر، نمنه لباسیدیر بو؟ ائشیک لباسیدیر. بو ائشیک لباسیدیر؟ به نمنه لباسیدیر؟ بو یوخو لباسیدیر. یوخو؟ یوخو لباسی بئله اولماز. یوخو لباسینین بورادان بئله‌سی اولماز. بورادان دا بئله‌سی اولماز. قالار بیر بئله. هله خط‌کشی ائله‌مه منه. من اؤزوم اندازه‌لری بیلیرم. هله من مقیاسلاری بیلیرم. یک پنج‌هزاریمدیر دا. نقشه‌ی توصیفی اوخوموشام من. نییه گلیبسن بورا؟ دئمه‌میشم ایش اوستونه گلمه؟ دئمیشم یا دئمه‌میشم؟ نییه ترتیب اثر وئرمیرسن؟ آدا، دادین بیلیرسن هاردا کارمنددیر؟ آدا، منیم آبروملا نییه اوینورسان؟ یازیق اولدوق، دده. هه، نه اولوب؟ بدبخت اولموشوق. نه اولوب؟ زلزله گلن دووار اوچوب؟ گلمه‌یه‌جکدی، بدبخت اولموشوق. نه اولوب؟ دووارین چاتلاغی بؤیویوب. نه اولوب؟ بدبخت اولدوق. اولان نه اولوب؟ یازیق اولدوق. اوره‌ییمی اوزمه، نه اولوب؟ هه، نه اولوب؟ ائوده اتفاق دوشوب، ائو اود توتوب. اؤزونو ییغیشدیر گؤروم، نه اولوب؟ دده، هه؟ بیلیرسن نه اولوب؟ نه اولوب؟ پیس یوخو گؤرموشم. یوخ، یئرسه ده پیس یوخویا آدام یوخویا پیس دئیر. آدام دئیر، الله خئییر ائله‌سین. دده، ائله یوخو گؤردوم، چوخ پیس یوخو ایدی. اوتور گؤروم، نه گؤروبسن؟ دده، ائله پیس یوخو گؤردوم، ائله پیس یوخو. آدام یوخویا پیس دئمز، الله خئییر، نه گؤروبسن؟ گؤردوم کی، آها. گؤردوم اوجوزلوق گلیبدی. آدا، پیس دئییل، الله خئییر ائله‌سین. گؤردوم، دده. آها. گؤردوم، دده. نه بئله گؤردون؟ ناراحت اولما، اؤزون. آی، هه، ناراحت اولما. بیر نفس آل، گؤر. آدام یوخو گؤرنده آدام ائله ائلر. بیر ده توضیح وئر، نفس آل، توضیح وئر. نه گؤروبسن؟ چوخ قورخمالی بیر شئی گؤروبسن؟ هه. نه گؤروبسن؟ گؤردوم اوجوزچولوقدور. آها. باهالیق یوخدور دا. آها. گؤردوم ات اوجوز. آها. تویوق اوجوز. آها. گؤردوم پخیل یوخدور. پخیل یوخ. گؤردوم کاسیب یوخ. آه، دا نه، اوره‌یین اوزولوب، نه گؤروب، قورخمالی گؤروبسن؟ گؤردوم ده کاسیب یوخدور. کاسیب نه اولوب؟ البته، ایندی ده کاسیب یوخدور ها. به نه اولوب؟ اؤلوب ده. کاسیب اؤلوب. هه. گؤردوم آغا. آها. دلار اولوب 500 تومن. بابا، سهو ائله‌مه. اؤزوم اؤلوم. من اؤلوم. یازیق اولوروق دا. آدا، 500 اولسا یازیق اولوروق بیه؟ نییه یازیق اولموروق؟ یازیق اولماریق بابا. نییه یازیق اول؟ هامی آلیب تپیب ائوه ده یازیق اولار دا. آها، نه زور لحاظ؟ هه. داها نه گؤردون؟ یوخ. دده، گؤردوم بیر دنه تویوق. تویوق؟ تویوق. تویوق؟ تویوق. تویوق. تویوقلا تویوغون فرقی وار. بو تویوقدور من گؤردویوم. تویوقلا تویوغون نه فرقی وار؟ تویوق بو اصولو، ها، جوجه‌لیکدن بؤیوکلویه‌جن، مثلا، چکر بیر 3 آی، 4 آی زاد بؤیویر. او نمنه؟ اونا تویوق دئیرلر. تویوق. تویوق اودور کی، مرغدارلاردا، ها، جوجه‌لیکدن بؤیوکلویه‌جن چکیر بیر هفته. بیر هفته بو یئکه‌لیکده جوجه اولور، بو یئکه‌لیکده تویوق. اونا تویوق دئییر. او قدر وسایل وورورلار. افزاینده وورورلار، ها؟ افزاینده ده. او بدبخت بیلمیر کی. نئجه؟ او ائله اؤزونو تاپینجان بوینونا بیچاق گئدیر. او بیزیم بدنیمیزده آچیلیر. خلاصه، گؤردوم بیر دنه تویوق، آها. یوخودا. یوخودا. اولاردی بیر 90 کیلو. سن بویوران اؤکوز مشخصاتیدیر، 90 کیلو. گؤردوم آغا، گلدی، چیخدی منیم سینه‌مین اوستونه. خوب. گلدی، هوروت هوروت باخدی منیم اوزومه. خوب. تویوق ها، هوروت هوروت، بئله. آها. بلی، اؤزو قیراقدا. ها، تویوق بئله باخانماسی گؤزو بورادا اولار دا. بیر بئله بیر باخدی، دده. بیر بئله باخدی. بیلمیرم بو مغزینده نه سالدی، نه چیخدی. بیر یول. آها. مندن ایش اولمادی. گلدی منیم سینه‌مین اوستوندن رد اولدو. آها. من ده یاتاندا آغزی آچیق یاتارام، باخ، بئله. خوب. آغزیمین اوستوندن کی رد اولوردو، ایکی دنه دینق، دینق. دیمدیکله‌ییب ده. یوخ، دیمدیکله‌مه‌دی کی، دینق، دینق. آیاقلاییب دا. باخ، آیاقلاییب، دینق، دینق. خلاصه خدمات وئریب گئدیب ده. خدمات وئر، بلی، بلی. آغا، 90 کیلو تویوغون دینقی دینقی دا، دینقی دینق اولار ها. خلاصه آغا دینقیلداتدی. آها. ائله دینقیلداتماق، همن من یوخودان قالخدیم. آها، نه اولدو؟ آغا، یوخودان قالخدیم. الله خئییر ائله‌سین. دوردوم، گئتدیم فالچی‌یا. نه فالچیسینا؟ فالچی فرحناز. کیم؟ کوپه سالان اعظمین باجیسی. ها، ننه‌مین بئلیندن بیر کوپه سالمیشدی، ائله آت قاپمیشدی. آها، آها، او. او. گئتدیم آغا فالچی‌یا، دئدیم، بئله‌دیر جریان. دئدی، گرک آدام اولاسان. آدام. دئدیم، آخی من آدام اولسام، دئدیم، دوستلاریم زادیم ته قالار آخی. آها. خلاصه دئدی، آغا، گرک آدام اولاسان. بوگوندن من تصمیم توتموشام، دده. آدام اولام، اؤزو ده بؤیوک تصمیمدیر، تصمیم کوباندان دا بؤیوک. آفرین، آفرین. اوغلوم، آدام تصمیم توتسا زندگانلیغیندا بؤیوک ایشلر گؤرر. بیر دنه بؤیوک تصمیم توتموشام. آفرین، آفرین. بؤیوک آداملار دا آدامین دالیسیندا. آفرین. چوخ بؤیوک تصمیم توتموشام، دده. آفرین. حتماً ایسته‌ییرسن ایشه یازیلاسان. اوندان دا بؤیوک تصمیم. ده، حتماً ایسته‌ییرسن خدمته گئت. اوندان دا بؤیوک تصمیم. و اوندان بؤیوک. ایسته‌ییرسن حتماً درس اوخویاسان. اوندان دا بؤیوک. ده، اوندان بؤیوک تصمیم نمنه‌دیر آخی؟ ایسته‌ییرم آرواد آلام. اشتباه ائله‌یه‌سن. آرواد آلام. آروادی هاردا گتیریب ساخلایاجاقسان؟ سن ننه‌می هاردا گتیردین ساخلادین؟ ائوده، آز دانیش. آروادا نمنه گتیریب وئره‌جکسن یئسین؟ سن ننه‌مه نمنه وئردین؟ چؤرک. منیم کی، ائوده چؤرک وئره‌جم. هاردان چؤرک وئره‌جکسن یئیه؟ ائله سن وئردیگین چؤرکدن بیر تیکه ده او یئیر ده آخی. او بیر دنه سفره‌دیر، هره بیر شئی یئیر ده. من سنی وجه قویموشام. سن اشتباه ائدیبسن، منی وجه قویوبسان. سن آرواد آلیرسان، منی وجه قویورسان؟ نئینی؟ اؤزو اؤزونو وجه قوی. خلاصه منی، سن خجالتسن. تولیدن بوها یئتیرن سنسن، گرک فیکیر ائله‌یه‌سن، دده. نه کیمیسن؟ هادی اؤزونه جای خالی وئرمه. باخ بورا، باخ بورا، باخ بورا. پروردگارا، باخ بورا، باخ بورا، باخ بورا. هادی سنی ووران وار، باخ بورا، باخ بورا. هادی اؤزونه نییه جای خالی وئریرسن؟ هادی اؤزونو وورما. دده، قدیمدن دئیردین کی. هادی کیم سنه، هادی کیم قیزین وئرر؟ بو سنین وضعین، اوغلوم، بو خیار درختی اوخشورسان. پروردگارا، بو خلقین اوشاقلاری. بئله اؤلورم، باخ، بو خلقین اوشاقلاری، بو دا بو. بو نیوتون، بو دا بو، باخ. آخ، سن نیوتونون دده‌سی ایله اؤزووو بیر یئره قویورسان. دده، سن منه قدیمدن دئیردین، باشیوا داش سالاندا ائله اوجا یئردن سال ها، اوجا یئردن سال. ائله اوجا یئردن باشیما داش سالمیسان. کیم قیزین وئریر بیزه؟ دده، اؤزوم اؤلوم. دؤکتور دئییر، دؤکتور تاپمیشام. قیز دؤکتور. هه. قیزین حتماً باشینا ضربه دَییب گلیر بیزه ده. من نه بیلیم. هاردان تاپیبسان قیزی دؤکتورو، هاردان تاپیبسان؟ فیسبوکدان. نمنه بوک؟ فیسبوک. اورا هارادیر؟ سنه دئمه‌میشم، منه بیر اوچ-دؤرد گوندور یوخسان اورداسان، هارادیر او؟ اورا هارادیر؟ ائله اوچ-دؤرد گوندور ائوه گلمیسن، هارداسان؟ ائوده‌یم ائله. آمما ائوده نه دئییرسن؟ ائله دینقیلدادیرام اورادان. نمنه، اورا نمنه، نئینیبسن؟ دده، بیر دنه قیز. اول چتله‌دیک بیر-بیریمیزینه. آها. چت ائله‌دیک. اوندان سونرا VPN زاد قوتولدو دا، دئدیم، نئینییم، نئینه‌میم؟ نامه یازیب، منه نامه یازیب. دده، منه نامه یازیب. هانی نامه؟ قندی زاد دلدن قوتاریبسان دا، ها؟ هر زاد قوتولدو، ها؟ دده. نمنه یازیب؟ چک گؤروم نامه‌نی. بیلیرسن قیز کیمدیر؟ کیمدیر؟ دئسم، وورارسان منی. نییه وورورام؟ آدام دده‌سی ایله، ننه‌سی ایله دوست اولار، نمنه ده سؤز اولسا دده ننه‌سینه. من سنی وورورام، هئچ. سیرا گونده هاونگینن ووردوم، اعصابیمی قاتدیم، ووردوم. دده. نمنه دئییر؟ رئیسین یوخدور؟ دؤکتور تقی‌پور. خوب، خوب، خوب. دؤکتور تقی‌پورون قیزیدیر. وای دده. هه ده، من 7 آی دا آیلیق آلمامیشام، بیلسه منیم آیلیغیمی دا وئرمز. نمنه دئییرسن؟ آیلیغیم؟ آمما منه نامه یازیب، نامه. آنا، آنا، وئر گؤروم منه نامه‌نی، وئر گؤروم. هارا وئریم؟ وئر منه. هه. وئر اوخویوم. خصوصی‌دیر. من اؤزوم خصوصی یئرلرینی چیخارداجاغام، وئر گؤروم. یوخ. اوخو. من اوخویارام، سنه سونرا توضیح وئررم. هه، ایندی بورادا اوخویاجاقسان منیم یانیمدا. هارا اوخویام؟ آفرین، آدام دده ننه‌سی ایله دوست اولار. هارا دوست اولار؟ اوخو، اوخو، لواشا قالاجاغام. اوخو. من سنین اؤزونه بالیق شیرینی سالیرام، اوخومایام. یئری کنارا. بئله دئینده اوخو، اوخو، ها. حتی دومسو ایله بیر دنه قیجیدارام، بوش وئر وار. اوخو. من سنه دئییرم، وورمورام. مخالف تنبیه بدنی‌یم. من هله اوخومامیشام، به‌یه آیری سؤز یازیب بوندا، دده آخی. اولسون، من اؤزوم قولاق آسیرام دا. ضرری یوخدور. دؤرد قولاق ایکی قولاقدان قشنگ ائشیدر. الله، اؤزومو سنه تاپشیریرام. گل قابیغینی ساخلا، ایچینی اوخویوم. نامه بو اولور دا. هئی دئییرلر نامه، نامه. اوخویوم. اوخو گؤروم. به نام خدا. آفرین، احسنت. ائله احسنت اوراجانیدیر ها، دده. آفرین، اوخو. به نام خدا. آفرین. به نام خدا. آفرین، احسنت. به نام خدا. تبارک الله، آفرین، آفرین، آفرین. سلام، خوشگلم. آدام، خوشگلم دئدی. ده نییه آنا منه سلام خوشگلم؟ هه؟ اده خوشگلم یا آنا منه؟ دده، من گیرنده‌یم، فیریستنده ده ائله‌م کی. اده گیرنده گؤر نئینییب، فیریستنده خوشگلمی دیغیرلادی بورادا، ها؟ آجا، من خوشگل دئییلم. سن گئت گی او قیزین گؤزلرینه گؤر، من نمنه‌یم. اوخو سنه من خوشگلم گؤستررم، اوخو. سلام خوشگلم. خوشگلم دئییل آخی. نمنه‌دیر خوشگلم، یعنی؟ دماغی اؤزو مهمدور، باخ. نمنه، هانی؟ خوشگلم یوخ کی. هانی؟ سلامین، بونون دماغی مهمدور. خوب. سلامین م-ین حذف ائله‌یه‌جکسن. آها. خوشگلمین ش-ین آغزیندا شیشیلداداجاقسان. آها. آخیرینده ده اوزو بئله لخلده‌جکسن، باخ. آها. سلام خوشگلم. منه خوشگل افلاطون دئیرلر محله‌ده. اوخو، سندن ایشیم وار. اوفله، افل، افله، افله. اوفله. افلاطون، اؤلری با، اؤز آدیوی اوخویام. اوفله، افله، افل. هله دؤکتور آلیرسان منه. ده منه دؤکتور آلیرسان. هله اؤز آدیوی اوخویانمیسان؟ اؤز آدیوی اوخویانمیسان؟ اؤز آدیم دا. اؤز آدیم بو جور یازیلار. به نه جور یازیلار؟ او صابون سویو ایله یازیب آخی. اورادا صابون سویو وار. وار. او تای مشدددیر. تای؟ مشدد. او نه تادیر؟ شدت ایله یازیلار. دوره خامدیر دا. آز دانیش، منیم لیسانسیم وار. لیسانسیم، ماماییم وار دا. افلاطون جان، جان. عم یده‌ورم وقتی. عم یده‌ورم، امیدوارم. عم یده‌ورم، اده امیدوارم. سنین سوادیوی آیاقلاییم. عم یده‌ورم. امیدوارم وقتی این نامه را می‌خوانی، بدانی که من عاشقت. عاشقت؟ اونو سن نمنه اوخوموشدون؟ ائششقت. دؤکتور آلیرسان منه، ائششقت. امیدوارم وقتی این نامه را می‌خوانی، بدانی که من عاشقت بودم و چقدر چقدر، یا چوغوندور. و چقدر دوستت داشتم. گولمه. من به جز به جز. من به جز تو با هیچ کس هیچ کس. من به جز تو با هیچ کس ازدواج نخواهم کرد. مگر با مگر. مگر با کسی که شبیه تو باشد. دئییر، من سندن سونرا منی ائله‌مه. اده، اوزون اوخویانمیسان، منی ائله‌مه. قابیرغاوی آیاقلارام ها. اده، اوزون اوخویا بیلیرسن منی؟ دئییر کی، نه دئییر کی؟ باشووا آیاقلارام ها. منی ائله‌سن. من به جز تو با هیچ کس ازدواج نخواهم کرد، مگر با کسی که شبیه تو باشد. چشم‌های قشنگ تو مرا یاد دریا می‌اندازد. گولمه، گؤز نئجه دریالار؟ آزار، او قیزای منیم گؤزلریمدن بالیق توتوب. نه بالیغی؟ اصلاً اوزون بورون توتارسان. من سنین دده‌وین بورادا 10-15 ایلین ایچینده بیر دنه بایرام بالیغی توتوب بانکایا سالانمامیشام، نه بالیق توتور او؟ آزار، توتان اولسا توتار. چشم‌های قشنگ تو مرا یاد دریا می‌اندازد. دریانورد در فرقتش شکمه یرزم. اده، وئر گؤروم. اده، نمنه اوخوسان؟ دیوانه‌وار در فراقت. دریانوره در فرقت، هه؟ اده، دیوانه‌وار در فراقت. دریانوره. دیوانه‌وار در فراقت. دیوانه‌وار در فراقت. ائششک می‌ریزم؟ اده، اشک. اشک. یوخ، دوستوم، بیر دنه ائله‌ینده گؤر نه اولور. آلا بئله، آلا باخ. بیر دنه آلا باخ، بو طرفی، بو طرفه چؤیونده گؤر نه اولور. هله آدامین قابیرغاسی آیاقلانیر. آیاقلانیر. دیوانه‌وار در فراقت اشک می‌ریزم، یا تو یا هیچ کس. هیچ کس. هیچ کس. من برای ازدواج با تو یک شرط می‌گذارم. شرط؟ اده، نه شرطی؟ آزار دا، گیر وئریرسن ها. شرط ده اولار دا. باخ، بیر ش، ر، ط. شرطدیر دا. شرط نه؟ شرط ده اولار دا. ش، ر، ط. شرط اولار، شرط اولار، شرط اولار. یوخ، یوخ. اولسا دا نه بئله، کی نه زامانی خیر نامه، وئر گؤروم، وئر قال. نمنه آختاریرسان؟ یوخ، ائله شرط ایدی. دئییرم، آخی اولسا بیلیرم. من برای ازدواج با تو ان‌شاءالله که یک شرط می‌گذارم و آن اینکه بر روی بابام، بر روی بابام، بر روی بابام. بروی با بابام، بر روی بابام. اده، منیم اوستومده نییه؟ اده، بروی. بروی و با بابام صحبت کنی. I love you, love you, love. دور آیاغا. دور. دور. عادتده ائله ائشیگه چیخیردیم، بیر جوت منیم او PVC باشماقلاریمدان. اده، بو نمنه‌دیر؟ ده پلاستیک باشماقلا دوکتورا گئدیرسن، اظهار محبت ائدیرسن، ها؟ خجالت چکمیرسن؟ تومانی چک اوسته، وا، چک آپار خیرخیراوون آلتینا. اده، نییه ائله‌ییرسن؟ سینه‌سینه‌جن گیریب تومانا. گؤزو یاش آدامی تانان اولا بو گونون صاحابینا افلاطون. او گون کی چیخارین اولدو اؤزووه بیر دنه شاخه گول توتدو. بیر شاخه، بیر شاخه! او گون کی لیاقتین اولدو اؤزووه بیر دنه شاخه وار، بیر دنه ده قوطو. الیوه توتدون، اوندا دئنه گل، دئنه ائولندیر منی. اده، اؤز-اؤزووه چای خالی وئریب منیم قلبیمی یاتیتما. اده، سنی ووران یوخدور، سنی الله ووروب دا، آی. دده، من باش تاپمادیم ها، نه دئدین؟ ائله سن ائله قویدون ویبریه، ائله بئله، بئله ائله‌دین آخی. او زامان کی الیوه بیر دنه شاخ آلدین، بیر دنه قوطو توتدون، گل دئنه کی من ایسته‌ییرم ائولنم. من بس الیمه بیر شاخ آلسام، بیر قوطو توتدورسام، دئیه‌جه‌یم ائولندیر، سن ده ائولندیره‌جکسن. هن ده اوندا من... من هم شاخه توتدورورام، هم ده قوطو. گؤروروک. آی دؤکتور، به بوردا نییه به؟ به سیز به استراحت بویورموردونوز؟ بویور آغا، بویور، بویور. سلام. اللرین آغریماسین، آ مشی اسماعیل. سلام، آی دؤکتور. اللرین، نه سلامی، نه علیکی. نه اولوب کی؟ آلام، بو قوناقدان اوزو پذیرایی ائله‌دی. نه جور اولوب؟ بابا، سالمیسان قالیب دستشوییده بیر وار، نه وار؟ او قاپی‌نین دالیسی خرابدیر، دوشوب. قیشقیرایدین، گلیب چیخاردایدیم دا. گذشت ائله. اولسون، خاطره‌دیر بونلار. یا الله، سلام علیکم. دده. اده، نه فیشدی؟ بونلار نمنه‌دیر؟ بو شاخه، بو دا قوطو. آروادام. اده، من قوطو شیرینی دئدیم، شاخه گول دئدیم. سن ها واخت، سن قوطو دئدین، یا شیرینی دئدین؟ قوطو شیرینی. سن شاخه دئدین، یا گول دئدین؟ شاخه، اده، بو گئچ، حریف ائله، گئچ، حریف. قوطونو دؤکتورلر نئینیه‌جک؟ هه؟ قوطونو دؤکتورلر نئینیه‌جک؟ او بالا دؤکتور یاتار بونون ایچینده. گئچ، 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 منیم حریفیم. آی دؤکتور، سلام علیکم. علیکم السلام. بنده‌زاده‌دیر. به به، افلاطون. سلام علیکم. یا الله، سلام علیکم. بنده‌زاده‌یم. بلی، بلی. سلام علیکم، بنده‌زاده‌یم. گل بورا. گل بورا. بو ایی نمنه؟ بلی. ایی نمنه؟ ادکلن سنسی. یوخ، او بیریسی ایی، باخ. آیری یوخدور بوردا. بیر دنه صفحه ایی گلیر بوردا. یوخ، عزیزیم، بوردا ایی یوخدور. سیز گتیرمیسینیز اؤزونوزه، ها؟ خیر. گل بورا. بنده‌زاده خدمتینیزده‌یم. گل بورا. گئچ. اده، بنده‌زاده بیر دنه اصطلاحدیر کی من دئیه‌جه‌یم. سن دئیه‌جکسن ده بنده‌زاده‌یم. دئدیم، بو بنده‌زاده. من دئییرم بنده‌زاده، سن دئمه‌یه‌جکسن. من کیمم به؟ من بنده‌زاده‌یم دا. من دئییرم بنده‌زاده، سن ده. بنده‌زاده یعنی نمنه؟ بنده‌زاده یعنی بنده ایشان رضایی‌دن. نه، یعنی سن دوغوبسان، سن بئله، من سن نییه دوغورام؟ آبی، نه دئییرسن بنده‌زاده؟ اصطلاحدیر. اصلاً اشتباهدیر، استفاده ائله‌مه بنده‌زاده. نه‌دیر؟ کئچ، خانیمزاده‌دیر. خانیمزاده؟ اده، خانیمزاده نه دئیرلر؟ هه، او دا پیس ایشدیر، خانیمزاده. گئچ دئنه محصول مشترک من و خانیمدیر. من گئدیم دئییم محصول مشترک. بابا، من یومورتادان چیخمیشام. منی بیری دوغوب دا خلاصه. نه یئری گئتدی، دانیش، منی بس جازا قویما. سلام علیکم. سلام علیکم. آغا، من یومورتادان چیخمیشام. بلی. بلی. بویورون، خواهش ائدیرم. گؤر نه خوشحال اولدو، باخ، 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 گؤر نه دئییرسن، خوشحال اولدو. یا، یومورتا دا گتیرمیشم، اوتوراسان اوستونده، کوی دوشه‌سن، به‌یه بئش-آلتی چیخدی. افلاطون، بو نمنه‌دیر؟ بو بیر دنه محصولدور. نمنه محصولدور؟ بو، من تبلیغ ائله‌یه‌جه‌یم. اینسان گرک هر زادین ظاهرینه باخمایا، گؤر نه دانیشیرام، باخ. نه؟ اینسان گرک باطناً بیر شئیه باخا. افلاطون، احسن، احسن. افلاطون. ایندی، علمی بحث. بلی. اینسان گرک علمی بحث ائله‌یه. بلی، بلی. من بونون علمی بحثینی سنه دئیه‌جه‌یم کی، بو نمنه‌دیر. بلی، نمنه‌دیر؟ بو ظاهرده بیر دنه چؤپدور، آغاجدیر، بلی. شاخه‌دیر. افلاطون. آمما باطنده نمنه‌دیر؟ افلاطون. جاذبه زمینه. جاذبه زمین. نه ربطی وار؟ اده، باشلا جمله‌نی. من جاذبه‌نین هاراسینا سوخوم بونو؟ بونو من نئینیرم؟ من بونو نئینیرم بونو؟ بلی. افلاطون، بویورونوز، بلی. عرض ائله‌ییم خدمتینیزه، جاذبه زمین. جاذبه‌یه ربطی یوخدور اصلاً. بلی. بو ظاهرده بیر دنه شاخه‌دیر. بلی. آمما باطنده بو نه دردلره دَیر. نه درده دَیر؟ چوخ دردلره دَیر. مثلاً؟ مثلاً، سن اگر استاد دانشگاه اولسان، بلی، بونونلا ائله‌یه بیله‌سن شاگردلرووه درس وئره‌سن. سن زیرو. خیر، چوبانسان، بونونلا قویون اوتارا بیلرسن. خیر، سنین بدخواهین وار، بونو بوغا بیله‌سن بونونلا. بئله سال حلقومونا بوغ. خوب. خیر. باخ، ایندی استاد دانشگاهسان. بلی، بلی. یا مدیرعاملسن، بلی، بلی. یا مدیرسن. بلی، بلی. بیر دنه مدیر الین هئچ واخت بورنونا آتانماز. قطعاً او جور. قطعاً. هر کیم ده دئسه من الیمی بورنوما آتمیرام، یالان دئییر. هئچ اولماسا دالدادا بیر بورنونا الین آتار. بلی، بلی. ایندی سن، مثلاً، بیر دنه میدیرسن، من بونو کشف ائله‌میشم، ها. آها. علمی جاذبه‌یه ده ربطی وار. بلی، خوب. سن بیر دنه میدیرسن، جلسه‌ده هامی اَیلشیب، اوتورورسان، بورنون گؤردون بیردن، لازیمدیر کی، ال گئتسین بورنونا، ائله‌ینمیرسن اورادا. بو طراحی اولوب جوت بورنونا ائله گئدیر، تا مغزه‌جن چکیر، جاذبه‌ی زمین کیمین گتیریر. دا جاذبه. خیر، سنین بدخواهین وار، ائله‌ینمیرسن بونو بو طرفی گتیریب سوخاسان بدخواهین گؤزونه. گؤزونه، بلی. البته، اینسانلار آزاددیرلار، هره ائله‌یه بیلر، جاهای مختلف وار دا. بیری، مثلاً، قولاغینا، متوجه اولدوم. بیری بورنونا. متوجه اولدوم. آزاد اینسانلار ائله‌یه بیلرلر آزاده، بلی، متوجه. مدلده عمل ائله‌سین. قوتولدوم، متوجه. دست‌یوز توتولوب بونون بو طرفی ایله ائله‌یه بیلرسن، اونو آچاسان. جاذبه. جاذبه‌نین حقیقتاً خواهش ائدیرم، نه صحبتدیر، تون پرداخت وئردین او جاذبه‌یه؟ هله دانیشما دا سیخیلدی ائله. و دئدی، علمی دانیش دا. علمی ایدی دا. سن جاذبه‌نی یادیما سالدین. دئدیم جاذبه. هله جاذبه اؤز-اؤزونه گلر. بلی. ابداً، اَیلشین ده، بلی. اگر خوشونوز گلسه، تقدیم ائدیرم. ممنونام، اللرینیز آغریماسین، یورولمایاسینیز. یا الله. تشکر ائدیرم. آی، گؤتور، اَیلشه‌یدینیز ده. آ، خدمتینیز یوخ، بویورون. والله، اوتانیرام، دئیه‌میرم، راحت دئییلم. آغا، نییه راحت دئییلسن؟ بورا دفتر مشاوره‌دیر. بورا گلنلر ده هامیسی زدای جواندیر. راحت اولون، ریلکس، کاملاً راحت اولون. کاملاً راحت. کاملاً راحت. من بونdan چوخ راحت اولارام. بیر ده شوربا کیمین جوان وار، سنه دئمه‌لی کی، جوان. بیر ده دئییر، درصد، راحت اول، من. درصد کشور راحت اول. آغا، منظور بودور کی، راحت سؤزو ده آلیر. آخی، دده‌م دئییر، دئمه. نمنه‌نی دئمه؟ دئییر، اسکیک آدامدیر، دئمه. بلی. دئییر، پوللاری اسکیک گلیب، دئمه. نمنه‌نی دئمه آخی؟ واقعیت بودور کی، من ایسته‌ییرم ازدواج ائله‌یم، دده‌م قویمور. به، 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 آفرین، مرسی، بارکلا آغا، آفرین، آغا، بهترین تصمیمی کی، آغا، توتموسان ائولنمکدیر. آغا، نییه قویمورسان ائولنسین؟ لاپ قشنگ ایش گؤرور، ائولن آغا، ائولن. سن دئییرسن، بو اسکیک آدامدیر. چوخ قشنگ ایش گؤرورسن. آغا، نییه قویمور؟ من راحتلاشدیم او. آغا، نه اولموش کی؟ سؤزومو دئیه‌رم باخ. خواهش ائدیرم، بویور. من سؤزومو بیر شعرله سنه اوخوماقلا دئییم. بلی، بویور، عزیزیم، بویور. دئییر کی، قوی من آیلیغیمی آلیم سونرا. آیلیغیم گئدر. بلی، بویور. دئییر کی، آخشاملار چیراق یانار. به، به، به. آخشاملار چیراق یانار. به. آلوده‌لر دولانار. آخشاملار چیراق یانار، آلوده‌لر دولانار. فارس اولانیمیز وار. آها. فارسی ائله‌ییب کی، فارسینی دا بیلسین. بلی، بلی. آخشاملار چیراق یانار، عصرها چراغ آتش می‌گیره می‌سوزه. آلوده‌لر دولانار، کثافت‌ها دور می‌زنن. اؤلری وار، اؤلری وار. آلوده‌نین فارسیسی کثافتدیر. باشارمیسان دینمه ده. آلوده فارسی، ائوت. میکروب. میکروب‌ها دور می‌زنن. دده، باخ، قیزینین آدی ملاندیر. باخ، ایندی ملان دئینده گؤر نئینیه‌جک. بلی. ملان بیله‌زی. هه، گؤرمه، چئویریر بو طرفه. ملان بیله. بشرده کنش متقابله باخ. ملان بیله‌زیک آللام، اؤزوم بوینووا ساللام. بیله‌زیک نئجه بوینا گئدر؟ جریانی وار آخی. بونون ائله بیر قیزی چوخ چؤپدور. آها. چؤپو ها نازیک. آها. بونون ائله بیر قیزینا بیر سری ائلچی گلیر. آها. ائلچی بیر دنه بیله‌زیک گتیریر، سالیرلار قولونا، گؤرورلر دوشور، سالیرلار بوینونا. اوزوک گتیریر، گؤرورلر بارماغینا اولور، سالیرلار قولونا اوندا. بونو چؤپ کیمی. بونو سن آلیرسان. هه، یوخ، او جور اولماز. سن او آرواد نه‌دن بیزه دئییر، صاباح یئریله قالادا، یئر آروادی گؤتورر، قاچیر. اونا دا فیکیر ائله‌میشم ده. نئینیه‌جکسن؟ زنجیرله باغلایاجاغام جاکیلیگیمه. آها. یئری گلدی، قالخدی، بئله شئیدیر. دینق، بئله وورار، قالخسین. دینق، قالخسین. قویوغو گؤروبسن، باخ، اوچ. ملان بیله‌زیک آللام، اؤزوم بوینووا ساللام. ملان سن هره گئتسن، من کیمینن دولام؟ مطلبی یئتیره بیلدیم؟ من کی هئچ زاد متوجه اولمادیم. یالانچی صفتینه لعنت. بلی. من فیکیر ائدیرم کی، افلاطون، شعر-زاد لازیم دئییل. ائله سن بو جور ساده واری بویورسان، من... بابا، دئییر کی، دئمه، وئرمز. کیم وئرمز؟ بیر دده‌سی وئرمز، دؤکتوردو، وئرمز. دؤکتوردو، دؤکتوردو. دا دؤکتور اولاندا نه اولار مثلا؟ من ده دئییرم، دؤکتوردو، دؤکتوردو. چونکی سن دئییرسن، بو اسکی آدامدیر. دؤکتوردو، دؤکتوردو، ها، نه اولار؟ دؤکتوردو، دؤکتور، نه اولار مثلا؟ من اؤزوم لاتام، نه اولسون؟ هئچ من آغزیمی آچیب بیر کلمه دئمیشم؟ آخیر، آبی، شخصا دؤکتور اولماق مثلا، نه اولاجاق؟ شخصیت. نه اتفاق دوشه‌جک؟ والله من... آغا، بیر دنه جوانی کی، پول. یوخدور. موقعیت، یوخدور. شغل، یوخ. سرمایه، یوخ. هامیسیندان بئش بتر بو گؤزللیکده جوان. هئچ یوخدور. آغا، نییه وئرمیرسن؟ نییه وئرمیرسن؟ نییه وئرمیرسن؟ نییه وئرمیرسن؟ نییه وئرمیرسن، آغا؟ وئرمیر دا. نییه وئرمیرسن؟ نییه وئرمیرسن؟ من ده دئییرم، نییه وئرمیرسن؟ آیلیق گئدیر داها، توتدو. نییه وئرمیر، آغا؟ نییه وئرمیر؟ آغا، چوخ آنلامیر. آنلیر. یوخ، اشتباه ائله‌ییر. اشتباه ائله‌میر. آغا، بیخود ائله‌ییر. سونرا اوزووه باخان وار. من دئییرم، بیخود ائله‌ییر. بیخود ائله‌میر. آنلامیر. آنلیر آغا. دوشونمور. اوزووه باخان وار. من دئییرم، آغا، دوشونمور. آغا، دوشونور. دوشونمور. دوشونور. دوشونمور، آغا. آغا، دوشونمور کی، سن دئییرسن کی، یوخسا من دئدیم، سن. بلی، آغا. اوزووه گؤره دئییرم، صاباح اوزووه چیخاجاق. آغا، نه دئییر؟ اَیلش، آغا. خواهش ائدیرم. آغا، سن منه گؤر، واضح بونو گؤروم، مشکل هاردادیر؟ بیز باهملیقدا حل ائله‌یک، سن بو اسکی آدامدیر. آ، ایندی کی بئله اولدو، بیز ائله بو گون، صاباح وار. صاباح. صاباح گلیریک سیزه. منم، مامانچودور، آجاندیر. منی وجه قویما ها، من یوخام، من چیخیرام مسافرته. و من دوغاندا نییه مسافرته چیخمیردین؟ نییه اورادا تله‌سیردین؟ یاخشی دا گلمه. خوب. دسته گولدور. شیرینلیگین قوطوسو مندن، شیرینیسی آجانداندیر. بلی. باهملیکده بیز گله‌جه‌ییک سیزه. آها، بابا، اونو ایندی اولدن دئ دا. آغا، چوخ قشنگ، چوخ قشنگ. من همین عصایی گؤتورم، خانیما زنگ وورورام، صاباحلاری بیر دنه ناهار تدارک گؤرر. لازیم دئییل. خواهش ائدیرم، تشریف گتیرین بیزه. باهملیکده ناهار یئیه‌ریک، اوتوروروق، دانیشاریق. آخی بیز دانیشمیشیق، نه‌یه دانیشیرسینیز؟ یوخ، باخ، بیر گلیرسینیز کی بیزه، بیز ده بیر مجلس مالی‌یلا باهملیکده مشورت ائله‌یک. بیر دنه نتیجه‌یه یئتیشک، دوراق گئدک قیزگیله، اونلارلا دانیشاق. هارا گئدک؟ قیزگیله. ائله قیزگیل ده یوخدور، هارا گئدیریک؟ بلی. ائله اورادا یوخ، باخ. نئجه یعنی اورادا یوخ؟ بیز گله‌جه‌ییک سیزه. آها. هئچ واخت سیزدن گئتمه‌یک. همیشه قالاق سیزده. آها، بابامین اولدندیر. آی دؤکتور نوروزی. آغا، مشکل مسکن بو جاوانلارین واقعا دغدغه‌سیدیر. آغا، مسکن مشکلون اولماسین. آغا، من مسکنله مشکلیم یوخدور. یوخ. سنینله سؤزلشمیشدی، او دا کی، باریشدیردیق. مسکنله سؤزوموز یوخ. یوخ، او جور یوخ کی، باخ، بو ائو مشکلونو عرض ائله‌ییرم. الحمدلله. الله بیر دنه ایکی طبقه ائو وئریب منه. من اؤلومه. بلی، بلی. بیز گلیب اورادا دا اوتوراق. بلی، بابا. گؤرورسن، هم قیز وئریر، هم ائو وئریر. ایکی طبقه‌دیر. من آشاغیدا اوتورورام، سن ده داشین گل اوسته. صحو ائله‌مه، اوسته اؤزو اوتورور. هه؟ اوسته اؤزو اوتورور. من اؤزونه ضامن دئییلم کی. هم قیزین آلاجاق، هم اوسته اوتوراجاق کله‌میزین اوستونده. سن ایشله‌ییر، سن ده. آ، اؤزووو بیر ده بیر فیکیر ائله. بلی، آغا، سن اصلا فیکیر ائله‌مه. ائله کی گلدینیز، گلدینیز بیزه صاباحلاری. باهملیکده دانیشدیق. ائو مشکلون ده حل اولار ان‌شاءالله. دوروروق گئدریک قیزگیله. آ، هارا گئدیر؟ سن ده دئییر کی، شنبه بو. بلی، بلی. من آغ پالتارلا گله‌جم سیزه، آغ کفنله ده سیزدن چیخام. آخی صفحه‌یی اونو قیزا دئیرلر. اره گئدنده اره گئدیرسن؟ من اره گئدیرم دا. بو جور بیر شرایط. و اره نه جور گئدرلر؟ نه جور اره گئدرلر؟ هم قیز وئر، هم ائو وئر، هم ایش وئر، هم پول وئر. بونا اره گئتمک دئیرلر دا. بو جور بیر دنه ده موقعیتلی، موقعیتلی یئر دوشسه، منی ده اره وئریر. آغا، بیر بؤیوکلنندن زادیندان یوخدور، دور. دئییل. آ، افلاطون. بلی. بو گؤروم سنین هدفین نمنه‌دیر؟ هدفیم؟ بلی. هدفیم سیزسیز. آیلیق گئتدی. هدفین منم؟ بلی. هدفین منم؟ بلی. اوتانمادین؟ خجالت چکمه‌دین؟ سن دئدین ها، بو اسکی آدامدیر، من اینانمیردیم. اوتان، شرم ائله، حیا ائله آغا. بونلار نه سؤز دانیشیرسان؟ بو جور ایشلرده هدف الله‌دیر. بیزلر نه کاره‌ییق آغا؟ بیز وسیله‌یوخ. بلی، او یوخ. سیز، وسیله‌یوخ. آها، ائله بیزیم ده هدفیمیز وسیله‌دیر، والله. وسیله، بلی. افلاطون، ژوکو پوسکنده. بدون رودرواستی دئییرم، سن نه دئیه‌سن؟ بیز ایسته‌ییریک گلک سیزه. سیز گله‌سیز بیزه؟ افلاطون، گؤر دئمه‌ییبسن، دور گئت صاباح من آیلیغیمی آلیم گله‌سن. تسویه ائله‌ییم گده. حسابی کی، صفر ائله‌دیم، زنگ ووروم کی، هه؟ بیز ایسته‌ییریک گلک سیزه. بالام، بلی. دئمه‌ییبسن، دور گئت. ننه‌م دئییب، آرواد آلماسان گلمه. خوب. بیز ایسته‌ییریک گلک سیزه و سیزین. و بیزیم. سسه، سه. او سسه، سسه بیر. سه. سسه بیر، سه. سسه بیر. سه. سسه بیر، بیر. سه. سسه بیر، بیر. سسه بی، بی، بی. نه ایسته‌ییرسن؟ باخ، گلین آپاریق دا. قیزال، سونرا گلین آپار. خوب، گله‌جکسیز بیزه؟ و سیزین، بیز گله‌جک سیزه و سیزین سویه‌نیزده. سویه‌میزده؟ سله‌زده، سله‌زده. گله‌جک سیزه و سیزین سله‌زی. گؤرورسن، قسمت، قسمت ده، گؤر، دئمه‌یه‌جک، دئمه، آیلیغیمی آلیم سونرا، هه؟ خوب. بیز گله‌جک سیزه و سیزین سله‌زدن خواسته. خواسته. خواسته کوچک. بلی. خواسته قار، قار، خواسته قار، الله، نییه قار یاغمیر، ها؟ خواسته. گله‌جک سیزه و سیزین قیز سله‌زدن خواستگاری. خواستگاری؟ خالص قاری، قاری. ال داشقاز آلاق، آپاراق، گتیرک. آقا مجلس، من تشریف گتیریرم. آی دکتر، بیلیرسینیز قضیه نمنه‌دیر؟ بو طبقه‌ی هشتدن دوشوب حیطه اوشاق. بلی. دالیسی‌ندا گولدان دوشوب تپه‌سینه. کلاً 6 گوندور یوخلامیشدی، حالت کمال. دئییرم کی، یا وئر قیزیوی، یا قاچ دئییم. آقا، بو هئچ قاچیرماق لازیم دئییل. اصلاً بیر دنه محکم گل گلسه، قیزیم بیزیم ائوده‌دیر. هله تویا دا فیکیر ائله‌میشیک. دئیم آخی نه‌یه اضافه خرج اولور؟ بلی، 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 خرج اولور. خرج او قیز طرفی. قیز طرفی ایندی ده، بلی، آیری، قیز طرفی. تویو دا قیز طرفی توتار ائله، زادی دا، هر زادی قیز طرفی آلار دا. من دئییرم ائله بیر ایش یوخ، باخ. اوخوماغینان تویون دا ائله دده‌م بتر اوخویور. آنجاق بیر ده اوخو، هله شاد. اوخویور، اوخویور. اوخویور. هه، بو ایش یوخ، بو ایش. الله، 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 سال دده‌مین ساغلیغینا بیر ده اوخویور. بویور، کس. ووکال. آسمونو بی تو خط خطی کردم، نجوری می‌تونی گوگولی بچی، نجوری می‌تونی گوگولی بچی. سکوت قیمتو بشکن و برگرد، نذار این فاصله بیشتر از این شه. نمی‌خوام مثل گذشته که رفتی، قیمت گوگولی بیشتر از این شه. سکوت قیمتو بشکن و برگرد، نذار این فاصله بیشتر از این شه. نمی‌خوام مثل گذشته که رفتی، قیمت گوگولی بیشتر از این شه. آقا، نه اولدو اونا؟ ائیوای، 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 تویوق، ائیوای. دوننلرین گئجه ایکی دنه تویوق قیچ آلمیشدیق، بیشیرک. اونو دا پیشیک آپاردی. اوندان آیری. گل اوتور. اوتورسان بورادا. ائله بورادا اوتورور. اوتور، اوتور. آیاقلارینیز آغریماسین. الله اؤلنلرینیزه رحمت ائله‌سین. آقا، یئر وار دا، آی، آسته دورون، اینک. اللهم صل. سکوت. الله اؤلنلرینیزه رحمت ائله‌سین. سکوت قیمتو بشکن و برگرد. نذار قیمت گوگولی، گوگولو زای، بودووو یئییم، سینه‌وی یئییم، گوگولی. هامی دئسین گوگولی. قوناقلاریمیز وار. محبت ائله‌یین، ترجمه ائله‌یین. ترجمه ائله‌یین، چشم، چشم. عجب دونیادیر بو دونیا، عجب دونیادیر. عجب دنیاییه این دنیا دوبار. دو سه تا سرفه. جزئیاتا گئتمیرم، آدام. داد زدن، فرمودن دنیا. مقدار کمی دنیا رو کش دادن. بدون شرح. دنیا، اینجاشو من خودمم متوجه نشدم. هئچ من خودمم متوجه نشدم. روی دنیا چرخی زدم و مانوری انجام دادم. دنیا، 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 دنیا. دل من شد اسیرش، دنیا، دنیا. اونو از من نگیرش، دنیا، آقا. دنیا. آقا. دل من افلاطون. شد اسیرش. آقا افلاطون. آقا افلاطون. آقا مشی اسماعیل. جانا، جانا، بابا، جانا. نییه به قاتیشدیرمیسینیز؟ تویدور، تعزیه‌دیر، نمنه‌دیر بورا؟ ادبه. نئینیسن؟ آقا! اده، اوشاق، اوشاق اسیر. اده، صندلی ایله وور. نکن هر چی بگی رو چشم. دست من چند شبه عطر تو رو کم داره. به خدا آب بشم وقتی صدات غم داره. اشکمو در نیار، حالمو بدتر نکن. منو تنها نذار، عشقمو پرپر نکن. اشکمو در نیار، حالمو بدتر نکن. منو تنها نذار، عشقمو پرپر نکن. چشم منو تر نکن. مرسی. دده. جانیم. قوربان. بونلاردا بیر آز حال یوخدور، بیلمیرم ایندی نه جوردور، یا خرید زاد ائله‌ییبلر، اعصابلاری خرابدیر. آلوئر یوخدور، ان‌شاءالله یاخشی اولار. افکار منفی آلوئر اولماسا، اللر گئتسین گؤیه بیر دنه. اللر گئتسین گؤیه، گئتسین گؤیه. گئت، ال چالما، باخ، اللر گئتسین گؤیه. سیزی ائله بیر گؤرورم، بیشیرمه‌ییبلر. اللر هامی گئتسین گؤیه. هر کیمین الی گئتمه‌سه گؤیه، چئچل اولسون ان‌شاءالله. اللر گئتسین گؤیه. اللر، اللر، اللر. باخ، بیر دنه باهملیکده اوخویاجاغیق. اجازه وئرسن، دده، بیرینی اوخویوم. بلی. وار، ذهنلری دورولسون اوندان سونرا. اللر گئتسین گؤیه، هارا ائندیردینیز؟ اللر گئتسین، اؤز ساغلیغینیزا، فیشقیراقدیر، قیشقیراقدیر، الدیر، چپیکدیر، هر زاد باهم بیر گئت گؤروم بیر. قشنگ، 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 قشنگ. یاخشی. من پنجره‌دن داش گله‌جک. میات اولون، اوز گؤزوزه دیمه‌سین. من کی دئدیم، پنجره‌دن داش گلیر. آی، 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 او جور یوخ. محکم. پنجره‌دن داش گلیر، خومار گؤزه یاش گلیر. سنی منه وئرسه‌لر، اوجا. بری باخ، بری باخ. باهم اوخوروق بونو. اللر گئتسین گؤیه گؤروم. اللر، اللر، اللر گئتسین گؤیه. هامی گؤیده، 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 گؤیده. چیراقلاری دا خاموش ائله. اللر. پنجره‌دن داش گلیر، خومار گؤزه یاش گلیر. سنی منه وئرسه‌لر، آللاها دا خوش گلیر. بری باخ، بری باخ، بری باخ، بری باخ، بری باخ، بری باخ. الله! پنجره‌نین میللری، آچیق قیزیل گوللری، اوغلانی یولدان ائیلر، قیزین شیرین دیللری. بری باخ، بری باخ، بری باخ، بری باخ، بری باخ، بری باخ. گولو گولو تومانی، بالام وای، گولوم وای، سکینه وای، قیزیم آی وای. گولو گولو تومانی، بالام وای، گولوم وای، سکینه وای، قیزیم آی وای. اولوم بویوم قوربانیم، رنگیم رنگیم یار. اولوم بویوم قوربانیم، رنگیم رنگیم یار. اوینایان بئله اوینار، بالام وای، گولوم وای، سکینه وای، قیزیم آی وای. اوینایان بئله اوینار، بالام وای، گولوم وای، سکینه وای، قیزیم آی وای. اولوم بویوم قوربانیم، رنگیم رنگیم یار. اولوم بویوم قوربانیم، رنگیم رنگیم یار. ننه‌می یولا ساللام، بالام وای، گولوم وای، سکینه وای، قیزیم آی وای. ننه‌می یولا ساللام، بالام وای، گولوم وای، سکینه وای، قیزیم آی وای. باشینا من دولانیم، رنگیم یار، رنگیم یار. باشینا من دولانیم، رنگیم یار، رنگیم یار. ساغ اول. ساغ اول، اوغلوم. دده. جانا. بو اکیلدی، اوستاد. سن بورادا اوخویونجان، من گئدیم اونو توتوم گلیم. هارا اوخویوم دا، من ده گئدیم. بیرینی ده اوخو گلیم من. اللری سالین دده‌مین افتخارینا، گؤزل. قوربانام. پشت قورچشم، یا برای بچه‌ها پفک بشم، گیلو چشم. وایستا تاکسی، وایستا تاکسی، من می‌خوام پیاده شم. در به در. باشینیزا دا من قوربان، آی دؤکتور، سنین ده باشیوا، من اؤلوم. دؤکتور جانی گئتمرم. به اندازه‌ای دست بزنین که پسند کردین کار دوستان عزیزمون. تبریک می‌گم به این هنرمندان دوست داشتنی کشورمون. جانانه، اگه دستا خسته نشده. زحمت این برنامه رو کشیده بودن. بندم خیلی خوشحالم یه بار دیگه در شهر بسیار زیبا و میهمان نواز شهر اولی‌ها تبریز به روی صحنه رفتم. شما رو تا دیداری دیگر به خدای بزرگ منان می‌سپاریم. عصرتون بخیر، یا علی مدد.